بلادي سلاحي وحدة اشبالي، احفظ كرامات هذا الشعب واجياله، اسالك الطف بنا يا ربنا العالي من ما يريده الناس سلمان وذياله. كرامتي دين بل ديني هو بقالي، بلا كرامة يموت الحر ادلانه، يا تفترسني ويا تسعى العرقالي، بفعلكم ذي جبين الحر ينداله، هلت صواريخكم وابل على اطفالي، بوادر اكرام هذا الجار وامثاله، الله يدي الجاري من ذي الدالي، ويعيد ظلمه وطغيانه على حاله. ليش اضطهادي لمه قهري واذلالي، يا مدعي حب شعبي وانت قتاله، شعب اليمن واليمن غالي نعم غالي، وانا البطل والبطل تشهد له افعاله، الحرب في حالتي والحظر في حالي، من زمرة الشر ذي في الارض شقاله، صبري على من جرحني او تنكاري، حتى امسكه من يده واحل اشكاله، لا زلت ضم جراحي يا جهيدالي، لا تقولوا يفيد الجرح مكواله، يا اهل النفوذ اتقوا ظلمي وبهدالي، شعب اليمن بحر مد الدجال يحتاله، لو تجمعوا في قطار ركالي ركالي، في اليمن يد من الرحمن تركاله. إن الملوك ارتكبكم فرد وجمالي، ظهر فساد أبركم يشهد على حاله، لن أنحني لا لجلادي وعزالي، أو أكون في يد الاستبداد كالآلة، أعوذ بالله من سطوات لندالي، ذي لو يده بات طول العالم اغتاله، ما لي سوى الله يكرمني ويرقالي، ويطول ذي مدركه جهدي ولا طاله، يدمر الظلم والطغيان كرمالي، ويحرق الأرض بركانه وزلزاله، واستغفر الله إن أجحفت في فالي، في الحكم لله تحقيقه وإبطاله، يقول أبو ناصر الليلة شغل بالي، شعب اليمن ذي قدو في وضع إرسال، المعطيات اختفت والقصف متوالي، على جميع الوطن متكرر انزاله، هل تسمعوا يا عبيد الجاه والمالي، شعب اليمن حر لن تستعبد أبطاله، كلا ولن يرجع ذي اللذيالي، مهما تكون العصا بالضرب من هاله، بس صبرت لما قد رضي ربي ويرضى لي، حتى يعود العصا في وجه شلاله، ماذا جرى للدول تسمع لإحلالي، في مشكلة من جلبها لي يخذها له، يعود للخلف كل إنسان يسعى له، في الميت الحي مهما سواه وما قاله، مكارم اخلاقكم ماتت الى التالي، ودين الاسلام فيكم مات بكماله، المضعفي لا تولى ربالي ربالي، ولا ضفا ما عفا حاله ميت حاله، باتكتسح مكركم مسلته مالي، حتى تعانين ما عانيت يا خاله، مديت كفي لكم لا تهدوا عدالي، يا الحلف ذي ما يريد العيش هلاله، رميت اكثاركم في كفة قلالي، وضعف يا وهن قواكم ما هو يهناله، خذوا لكم درس من قوة.